ਘਰ ਵਿੱਚ ਦੂਰੇ ਯਤੀਮ ਮਿਲਿਆ ਨਬੀਏ ਜਦੀ ਤਲੀਆ ਦੀ ਹਾਕ ਨੂੰ ਨਬੀ ਤਰਸੇ ਉਹਦੀ ਲੱਭਾ ਤੇ ਲੱਭਾ ਉਹ ਤੇ ਕਾਮ ਦੀਏ ਜਦੀ ਤਲੀਆ ਦੀ جناب محمد مصطفیٰ دا عرف کہندی کہ میرے میری گود وچ بچہ کیڑا ہے بالله
ਆਤ ਅੱਜ ਸਾਖੀ ਮੁਕਾਈ ਬੈਠਾ ਹੈ ਮੈਂ ਆਈ ਹਾਏ ਹਾਏ ਨੂੰ ਛੱਡਿਆ ਹੈ ਸ਼ਰਾਬ ਪੀਵਣ ਦੀ ਅੱਜ ਦਿੱਲਾ ਅੱਜ ਸਾਖੀ ਮੁਕਾਈ ਬੈਠਾ ਹੈ ਮੈਂ ਜਿਸ ਗਰੀਬੀ ਤੋਂ ਡਰ ਕੇ ਆਇਆ ਗਰੀਬੀ ਸੰਗਵੇਂ ਵਿਖਾਈ ਬੈਠਾ ਹੈ ਸਾਖੀ ਬਿਨਾ ਸ਼ਰਾਬਾਂ ਦੇ ਰਹਾ ਜੇ ਨੌਕਰੀ ਨਾ ਨਬਾਬਾਂ ਦੇ ਰਹਾ ਹੈ ਓ ਅੱਖਾਂ ਦੀ ਪੂਜਾ ਸਾਜ ਨੀ ਕੀਤੀ ਜੇ ਮਾਲੀ ਵੀ ਰਹਾ ਹੈ ਗੁਲਾਬਾਂ ਦੇ ਰਹਾ ਹੈ ਮੈਂ ਜੀ ਬੜੀ ਬੇਨਾਨੀ ਹਾਂਜੀ مادام مادام اب آپ کے سامنے میری پارٹی کے بہت نام سرکار محمد امیر جھنگری ہن ویکھو میری پارٹی دے بہت ناز فنکار بڑا نواں جو چہرہ میرے دوستاں واسطے کھوت سہی اب آپ کے سامنے کہ تو بار بچاوے تھا اونج مرضی او ستاوے تھا اونج مرضی راز اس دی حیاتی ہوے او نہ بلاوے تھا اونج مرضی اب آپ کے سامنے جا میڈم ماریا بجا گھر مالک ادھی میں سرکار تینوں رنگ لاوے محمد امین جھنگلی تو ایتھے کرسی پا کے سر بیٹھا رہو پرچیاں دے ماتا I'm gonna be
الله خير مالك دود بس هاي كذري ذا لمبر ملا
اپنے بیڈ روم تو بول رہی ہے تو کتھے بولدا پیا ہے میں اپنی زندگی وچ بولدا پیا ہے اوتھے کی کردا پیا ہے کھانا دینا منگا رہا بدتمیز کنٹین ہوندی ہے سانو پانی کنٹین بیمار آ کے گل کر اوتھے کیتی جان چل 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 یہ گل سن میری آمیا سکی چن پیر سنا علی مائی سرکار اسی اوندیا ملنگڑیاں ملنگڑیاں ہاں جی سانو ایک ملنگ چاہیے جڑا ساڈا توڑ دا ساتھ کرے اد وچ نہ چھوڑے بارہ سالاں دا ہوے پیارے سوٹ پایا سیر سیر سرخی دا لایا صفائی میں خدائی ہوندی ہے صفائی دی خدائی اچھا اچھا صاف ہو کے جانا چاہیے اچھا اے دی وچ گو بھی ہو گیا جی بنا گیا اچھا او تو کی ملنگنی تے میں ہو گیا ملنگ میں ہو گیا کھڑی ملنگ ہاں جی یہ تری جاندی ہے اچھا ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے لے بے بس علاقہ زندہ باد بڑی فرمائش کیا بات ہے چھوٹے ماراں دی وڈے ماراں دی حقیقت بڑے سلجھے بندے تے سنن والے بندے تے سکون نہ سن لو کہ بدینا لینا مصیبتاں دا ہے بڑی مہربانی سب تو پہلے بابے را نکاح پھو گیا کہ جن دی شادی ہو نصیرا گانا ضروری ہے کافی تے توجہ اس بعد تو سجنا دی فرمائش ہے دوڑے مائیے میڈم نور جان دے گیت جیڑی بھی تسی فرمائش کرو انشاءاللہ تانوں اسی ضرور سناواں گے جنہ سن پیر استاد نے دسیا ਮੱਤੀਆਂ ਵੀ ਜਾਂਦੋ ਚੰਗੀਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਆਪ ਚੰਗੀਆਂ ਤੀਓ ਕੀ ਚੰਗੀਆਂ ਬਾਜੋ ਖਸਮ ਸ਼ੀਰਾ ਤੋਂ ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਸਗ ਗਈਆਂ ٹانگے ٹنگ جانے ٹنگے ٹنگ جانے علی بھائی جا نظر کرے ہو لگ زندگی نو رنگ جا پتل دے جگ پہنی پتل دے جگ پہنی علی مائی دے بوے تو اے رگ دکھیاں نو لگ گئی سچی علی مائی سرکار دے نام دے پلہ پایا تو اے اپنے سارے پیر بھائی منن والے نے بڑا علی مائی نے مندے نے حقیقت گل اج تو دیکھا تیرا پتہ لگ گیا اپنے کولو دینے نے ہاں جی جڑے جوڑ کے رکھے ہوئے نے پیر میرا کرما والا میں پھلا لگیا رہنی ہو شاہ علی
بمبئی سرکار شالا بسے ترا دربار میں تا تیرے مریدا گلی آئی کھلیا مینوں تھالی نمو یہ علی بھائی دا بندا لا رہے تیرے مریدا گلی آئی کھلیا مینوں تھالی نمو او میرا علی بھائی سرکار شالا بسے ترا دربار میں تا تیرے مریدا آجڑی آجڑی کھلیا مینوں تھالی چاند را چڑھاوے دیکھ لا جا رہے ہیں جا رہے ہیں اوے اللہ واسطے کدی کدی بولے اچھا چھڈو پریشان نہ ہو ہوا ہونی ہے جیڑی رب دی رات کرے سجرا تیری آنکھ دوارا سکھ اپنے میرا نت دا چن پر دسا او میرے جیندیا تو پریشان میں مینوں کون حیات سدے قربان بھائی دڑے فرمائشی اے بندہ نسلی بھی نچ سر دے دے او سر دے دے بندے تلیاں چٹ نہیں راندے اے متھے دا لیک نصیب ہوے فکراں دے وٹے نہیں نا تک گانا جوندے مردا فکران دے وٹ نہیں ران دے سر جھلن تا ابر یا سائیانو اے کتے وڈنو لٹ نہیں ران دے لگی فرمیشی دوڑا ہے تینو گنجی اے میری اے میری اے دشمنہ سیندے پہنے
سجن بان کے دشمن تو بڑی آئے ارمان مرندے پینے دور میں نو اپنی سنگت چون ایج کٹی آئی ویج میں چھان کڑھے دے پینے تن میں اسلم رول گئی سسی سی تینو کھان سا دین دے پائے ہاں جی سن گئے سنیا اے کول منصوبے دے ہانی ریت دے کوٹھے دائے او تک بے درتے نو ترت لیا اے او جڑے ہتھ بیمار دے رائے گئے ہوئے اگو کوئی نریاد جباب دیتائی پچھو ساد ساد تے سنگ بائے جڑا وقت نہ اللہ ہر دے نصیب کرے دوڑا توجہ نہ سننا ہے جن وقت لگے نہ اللہ دے نصیب کرے دوڑا وقت دے بارے بڑی مہربانی ہے او بندے وقت تے منجیاں گھت کے دین دین منیا بندے وقت تے منجیاں کھٹ کے دین دین ہکے بکھ دئی توڑا بین دین ہووے باکت تبھا میں کملے ہووے ستا بنا دے جوڑا بین دین جدہ باکت سہید خداوں ہر پمیڑ کے اوکھے موڑا بین دین نمبر داریاں نسی جیڑے باکت تے سجن بچا کے رکھیے تھلے باکت تے لوڑا فرمیشی دوڑا مجبوری اچھا سٹن دے کی بھی اور نکھڑیں دیا یہ نو بس لال نکھڑ دا بھی نہیں کوئی نہیں وہ ساری ہری ہوئی کھیک بلسی باندھی دینید دے لڑتا ہے کوئی لو جی میڈم میں گانا پیش کرتا وہ لاج بار گتے نہیں لاج پالا نو وہ بندہ ہی ڈرتی مردہ کوئی نہیں وہ جیڑے سجان سجان چاہی سان کرے وہ دین لاندھیوں چڑھتا کوئی کتی حالتے پچھیا کدی حال تے پچھیا کے او دل دے تھوڑے آئے ہو مایا میں او کو جی ویکھ کر سیا چاہے چند مائی آ
يا بلا شالا سيني